اللہ رسول وائی ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ويضع به اخرين کہ قران امر واغ سو صحابہ اور غسر دنیا حکمرانانو اچا پر خود وخت لاڑل نر امت کے چرے دا قران او دا حدیث نظام نشترے قران او دا حدیث تعلیمات نشترے قران او حدیث باندې عمل نشترے زک امت نن پریشانی سر دنگ پریشانی سر مخامخ گرانے سر مخامخ اختلاف سر مخامخ نفرتوں اور دشمنوں سر مخامخ یہ ٹول پریشان و حل اگر شریعت تے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضن چاچ دن پر خودلو اللہ پاک زندگی میں پریشانی نہ ڈک بھائی دا فهم قرآن کلاسونم دیر پارکو دا اللہ دا رسول محبتونو تذکر دیر پارکو او زنانا تا دیو جنمگی درسونو تر آغوارو چی بی بیانو توایو تا سب اخپل کورونا پا دن بانے خیستا کوئی با اخپلو کورونا کی با پیز وقت منزونا کوئی او پا اخپلو بچو با غیگو کی با مسلمان بچنو یوئی استازا سی بانزی غیگو جستا پا غیگو کی ما پاک بچے لویشی عالم تجورشی قاری تجورشی دین دعائی تجورشی میں دے خپل خپل دیندار بچی روئے کئی اللہ پاک پرشتی راولے کہ جبریل امین نمارا پیغمبر نتا پوسکا ولی پریشان آئی اللہ پاک تا خوبتا وچی ولی پریشان آئی پریچ را امتی خبر شی اللہ خپل امت حوالے صرف پریشان ہے ما زب امت کے موجود ہے ما اصلاح کو مچی لار سمد دنیا نام سی چل بکی امتی ما مسک گئی اللہ پاک ور توے لو دے جبریل پر ذریعہ بانے پیغمبر تو خپل پریشانی ختم کا سا امت کی بخیر ساتم خیر سا امت با سارا امت حفاظت پا کم علی امت با حوالی سر بجے خوشحال ساتم داغا با عدیر چا الحمدللہ پر امت کی نیکان و صلحاء علماء زاہدین و تقوی دار نیک خلق شتیرے چی دا امت اصلاح کئی معاشرے کی دا قرآن و دا حدیث تبلیغ کئی خلق منزون تا دعوت کئی خلق قرآن تا دعوت کئی مگر آج جماعت اسلامی مرگری یوں خدا ایواز یہ پہ ہم قرآن کلاس نہ دے گنا ہم خود درسوں اور پروگراموں نا او دا کال دول اس میں اسی کا اختر روز دا کہ 14 اگست ہے ہم کو چھٹی نشتے لے او گا مسلسل بڑی خبر کی لگی ایو کہ بڑے وطن کے شریعت نظام را گئے تے امت حالات بٹی کی بے خلق نہ جڑے چلے کہ چینی گران پھوڑا گران بے خلق نہ جڑی نا اسلامی خلافت اور اسلامی حکومت پیدا ہوا اللہ عرش کی اللہ برکت ور دی با خدا پیغمبر پر خبر خف کی کہ چکم شیطان سو مشقت کی ور دی حریص علیکم او ساس بنے کئی بانے ساس رو مسلمان ای بانے دا اللہ رسول حرس تے جڑا طول امت میں جنت یان طول امت میں جنت تلاش بل مومنین رؤوف الرحیم مومنان بانے شفقت کو ان کے رحم کو ان کے رے آغا طول طریقی سنت و نفل پر خود دی چی بکم طریقو بانے امت تا مشکل کے پریوتو با